ديم. بس من وين؟ من هون؟ من هون صح؟ اكفر. اوكي اليوم رح نلعب لعبة الطاعون الجزء الثاني. لعبنا الجزء الأول كان فخم جدا، قبل سنة تقريبا نزلت الجزء الأول، فخم جدا كان، فراح نكمل الجزء الثاني وإن شاء الله إنه يكون جميل وتستمتعوا فيه. لا تنسوا تجيبوا لكم إشي تشربوه أو تاكلوه لأن الفيديو راح يكون طويل واللعبة راح تكون طويلة، راح نعملها سلسلة إن شاء الله. فلا تنسوا اللايك والاشتراك، بدناش نطول عليكم، أهم شي لايك واشتراك وبس، استمتعوا بالفيديو. اوكي ديم يا المناظر، مملكة فرنسا، فرنسا هذا فرنسا كوغوسو، يونيو 1349، قبل 800 سنة 700 سنة اشي زي هيك. هيو فشت، ليش فش ترجمة فش كتابة؟ اخوان دقدق بدي اشوف الترجمة ليش. اوكي ليش قاعدين بهربوا؟ اخوان كبير هيك ترجمة كويسة اتوقع كويسة. شو بهرب منه؟ فكرت لحقهم ذئب ولا دب. Please, Mother said to try to exhaust him. Be brave, sorcerer. Your fight is far from over. Your mother's going to wonder where we are. It's been a long road. You have the right to stretch your legs. Yes. Amicia! Look at that. Damn, your mother. A castle. يلا اخوان رهيب الالعاب اللي فيها عربي والله. والله مناظر رهيبة. I like your new home. It's a castle. All right. اوكي. Yes, and I'm going to turn you into a beetle. Amicia, he's too powerful. We have to hide. Yes. يلا اشرب. I'll count to ten. Then I'll come for you, King Hugo and Amicia the Amazon. Of course. So go now. Come, Amicia the Amazon. One, we have to find a good hiding place. Three, I'll stand by your side, my king. Good. Yeah, خلص. امشي بطل يمشي. ليش بوقف؟ ليش بوقف لحاله هيك؟ ما بقدرش اخش هون، شكلي بقدرش اخش هون. لقطنا وينه؟ ولا نتخبى منه مش نهرب. ايوه اوكي ماشي. هيك احنا متخبيين يعني. شافني مش انا. طيب يلا ماشي. خبى ورا الشجرة هاي. نلحقه؟ اوكي وين هو؟ مش شايفه. وين هو؟ مش شايفه. يلا يا حاج
موقف. ايوه قلنا هيك. Goodness. اوكي. Fair enough. Well, I'll get back to studying now. Lucas. ما شاء الله دحيح. If I want to become an alchemist. But you are an alchemist. I'm still your mother's apprentice. All right, go and study. We'll stay a little longer. Right. Goodbye. Come. Let's see the rest of the castle. As you wish, good king. I'm glad Lucas stayed with us. Me too. We wouldn't be here if not for him. ماشي يا ملك. سمع مطاعة. Behind the bronze. Got it. My mighty sling is yours. Here comes the sorcerer's army. I see them. We'll save your land, my king. ابلع. ابلع. No foul magic will defile this kingdom. ابلع. Okay. الله سلي حجارة يا هو. افتح هو. لا امزح. ابلع. ها في واحد هناك. ايش في؟ الو. لا. اوكي ماشي. Can you shoot, Tona? Of course I can. Great. I'm the king and she's my captain and we're fighting a sorcerer's army. I'll fire the cannon then. Now let's fight. Okay. Wow. You're a boom. You're good. But they keep coming. And they'll keep sinking. Our defenses are too strong for them. طب لمتى؟ انا لازم اركز. ساعدني انت لحالك قاعد اكسر. اوكي. اوكي. فكر رماهم عليها. رماها عليهم. Work. Yes, on my father's farm with my brothers. Are you all right? I must go. Bye. Good luck then. Goodbye, Tana. Tana. He was nice. Come along, my king. The war is over. Let's keep following this river. والله زمان اللعبة والله شكلها. Huge. What do you say? Do we attack it? All right. I'm ready. Now. Okay, bad. The gate is closed, Captain. What do we do? نكسرها. Let me see. Huh? It's locked up tight. They saw us coming. Let's see. Yes, it's a good plan. Ooh, I feel evil around us. It's a bit dark. Come on, my king. والله مرعبة بالليل هاي بتكون. Yes. Oh, I think the sorcerer's men are close. Really? لمستني الله يا أخي. Are you hurt? No, but I want to go back now. I agree. خاف. That's enough for today. Yes. دخلنا جوا ولا برا احنا؟ والله دخلنا جوا. There are food and clothes. رجعنا. We've broken the ceiling. Maybe they heard. Let's. Just be careful for now. Okay. Oh, you smell that? It smells like a fireplace. Yes. كمان في ناس هون. حس اللعبة كثير سطوع كثير على البرايتنس. It's all burned. It's recent. These baskets and their beehives. But why are they burned? I don't know.
Let's be discreet and get out. ليش هيك؟ كل شيء محروق يا اخوان. طلع طلع النار. Maybe it was an accident. Where are the people? سؤال وجيه. This way. اوكي. في اشي عاطل راح يصير. اوكي. صار الاشي العاطل. الو. نحال. We didn't mean to trespass. We fell here by accident. We'll leave if you show us how. Lies. I swear. I don't know what's happening here, but we have nothing to do with it. Lies. You bloody thieves. I'll cut you to pieces. Run. What? We need an exit. The door. No, no, no. Come. The guy because they're open. He's still behind us. Keep an eye out for an exit. Through here! He won't follow! Quick! You bloody thieves! Trying to steal our money! I won't come back, I swear! Get him! What's there? No, I'm sorry. Where is Shrod? What is it? From here, right? What's going on here? There's something that's going to happen to me. Okay. Hello? Hello? كان غلطت معلش استعجبني هذاك المر من جنبي زي السلام عليكم لا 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 اوكي هيك انا المفروض انه مش شايفني دقوا بعض اوكي هذا مش معهم يا عفو الله هذاك اي هناك سجد من صوت مقلاع العدالة وتحقيق بطن المسرير ومطوعي عن الزقن المقبل فرد ما عنديش غير هذا الحجر هذا لك وين؟ بعد اوكي نقتله؟ اوكي بدون قتل بدون قتل والله ديمي العشب طلع مجمله يا خرج جيبوش نشرد منهم صح؟ يطلع وحش شجر نطلع عليها شجر بس اشوفهم مش شايف اوكي نروح هيك ولا نروح دغري هيك نلحقه وين تو البوكس شافني ايش مش من هون ماذا أميسيا من هون لازم اطلع صح؟ This is all on you. We're going to have to climb up quietly. Donna, get your damned ass over here right now. دونن هذا ابنه شكله. Oh no. This is where Donna lives. Maybe he's still away. I hope
هو ابنه ولا ايش؟ شتونا ان هل كان يلعب معنا؟ ايش ردنا من هون؟ لا لا فكرت طلع اشي يا الله يا اخي. نقدر نطلع من هون ولا ايش؟ هون؟ اوكي. ايش هذا؟ ايش هذا دبان؟ نحل؟ اي كبست الله ياخذكم. شايف؟ اوكي. يلا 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 افقع افقع افقع. كيف دستركت ام بيش؟ خلني اتخبى هون. وينهم؟ هي اوكي هادي. ما في بعد هاد. وين نرميه؟ احنا وين نروح؟ نروح دغري صح؟ نرميه هون هيك. مش هذا يا طبل. ايوه. روح. من هون ولا من هون؟ يا لا شو في اشي هون؟ لا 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 ما تلحقنا انت. لا هناك من الحفرة. شو هاد المعلقين غراب؟ ما يفتح الباب يا زلمة. اوكي كفو عليك. كفو والله. والله فعلا ثقيل مبين. احنا لازم ننقذوا هسا التنين هذا. حمار. ايش صار؟ ايش حدا صح؟ من وين نروح؟ اوكي اخوها شكله. ده اخوانا. Just let the boy go. You hear that, Remy? Are you with the thieves? No, we just arrived. Listen, it's our fault if he was late. You have no right to be here. Remy, you handle it. And don't disappoint me. But the boy, he's the right age to learn. You shouldn't have come. لا مش فاهم انا. You don't want to do this, believe me. You talk too much. Let's go. ايه ما اعطنيش انا ردة فعل. اوكي. اوكي. بلش يتوحش. يما توحش هوجو. قلت هسه بقوم بخبط على راسه. والله قلت هسه بقوم انسى باكله اكل. ايش اللي صار طيب؟ اوكي. What is this؟
تنين هذا؟ كل هذا عصفور؟ يا سلام يا الألوان، والله جرافيك رهيب. أحب الألعاب اللي فيها جرافيك قوي. يا سلام، أحش طلعوا هذا على الشط. شو صار بأميسيا؟ Don't hurt me. Where are we? إيش صار؟ رجع له المرض شكله. تقولي نسيت أصلا المرض تبعه. Wait for me. أوكي صرت أتحكم ب. هذا. Where's Amicia? شو هاد زي تنين هيك صار طلع نار إيش فيه؟ أوكي. صرت أنا أتنفس. أنا أقسم بالله المنظر رهيبة. أوكي من هون شكله. قاعد بدلنا على الطريق هذا. وين مش أمه ماتت؟ أتذكر أمه ماتت أنا. هي قالت له أنها ماتت والله ما متذكر. متذكر أنها قالت له أنه أمه ماتت. هي ماتت أكيد بس مش عارف إذا أخته قالت له ولا لا. جد. أميسيا، مامي، لوكاس، where are you? I feel bad. ما إيش اللي بيصير؟ ايش اللي بصير قاعد؟ بليز بليز كل شيء قاعد بصير احمر. Stop screeching and help me. Help me find them. Help me. شو الأرض إيش بصير فيها؟ كل شيء صار أسود إيش فيه؟ خلينا نشوف اللي بصير. وقاعد بتهيأ له هاي الأشياء طبعاً. معقول يكون حلم هذا يعني بحلم؟ يعني ما أغمى عليه حلم ولا هم رموه على الشط وهيك صار فيه؟ كيف بدك تسبح هيك يعني مش فاهم؟ اشرب شوية مي. أوكي؟ ساعدت المي؟ What? It's the water. You saved me. Thank you. Can I come back here? Or with someone? شو المي عم بتعالجه مش فاهم. Okay. He's awake. Did you sleep well? I was dreaming. Where are we? Was it your island dream again? Yes. I was sick. And then there was يا اخوان هاي نهاية الجزء الأول صح؟ What happened, Amicia? At the farm. أتوقع نهاية هاي الجزء الأول يعني هاي كله حلم كان؟ Remember?
You felt very tired all of a sudden. So I carried you back and you fell asleep. والقلعة واللي دخلها على الناس هذاك. But Amicia, it's been a long trip, Hugo. We're all exhausted. But the Red City's at hand. We'll get you checked there. You know we're going to meet a great alchemist there. From the Order. They know the macula very well. They've been studying it for centuries. Yet they didn't come to help us in Guyen. والله مش فاهم والله. بس الجزء الأول بتذكر إنه خلص لما ركبوا مع هاي إذا ما كنتش غلطان يعني. نسيت أنا. They will. The macula is not just in Hugo's blood. It concerns everybody, and it can change everything. أوه في ناس قدامنا. بس أتوقع إنه علاجه هو المي فعلا. هو شاف إنه هذا الإشي علاجه وحاول يشرح لهم ما ردوش عليه. يمكن هو علاج المي. Hello there. Hello. What's going on? We're looking for a boy and a girl. What did they do exactly? They trespassed on a family's property. There was an argument and men were slaughtered. Hello. My brother witnessed it. Well, that's horrible. I hope you find the culprits. Oh, I do too. The boys are my nephews. Mother, we need to leave now. Yes. Sorry. We still have quite the road ahead of us. Hello. We won't take long. Bye-bye. It's them. Come here. No, wait. Amicia. You get the... قسم بالله ما فاهم ايش هذا. Don't let her get away. ساعة بقول لك حلم ساعة بطلع جد. وإمها أنا بتذكر إنها ماتت. My sling. Oh, still in the guard. والله العظيم انا مش فاهم شيء. اوكي معي كمان نروح. هو ميسي شفتوا ميسي؟ نون؟ بيحرقوه لا بيمشي ديم بس من وين من هون صح اكفى اوكي وين اوكي نايس قومي هو نفسي استوعب القصة بس مش قادر اوكي فوق شكله وين من هون اوكي يا عفو الله وين نايس كفو عليك كفو اوكي خلص بيها هسه لا ارمي هذا في واحد وراي طلع الله ياخذك يا اخوان والله العظيم ما فاهم ايش من القصه امها عايشه ولا مش عايشه وايش اللي صار يا حبيبي ارمي هذا بنسانا معلش يعني زي هيك طلع راسك الله معك بس هاي هي جاجة ارمي ايوه اوكي مات فكرت ما ماتش ارمي الله كفو في شي نقدر ناخذه هذا ورانا تمام اوكي طبعا ما حدا بخوفه والله بخوفه حلو بستنوني كفو عليكم في شي هنا؟ لا في شي هنا
الله لقيت افق رهيب من هون. ها والله من هون لان مسكله قدام. من هون ولا ايش؟ اوكي وين نروح؟ ها ديد اند. من هون. اوكي نايس نايس نايس. خلاص خلاص سبي سبي. اوكي كيف عليك؟ يا الله ذي قرفك. Let's go. Okay. خلينا نرجع بدرجع للقصة الأولى بدي أشوف ماتت أمها ولا لا. والله بتذكر إنها ماتت. إيش مالك؟ إيش في؟ It's over. إيش أوفر؟ مات؟ لا هي عايش. أوفر يمكن نخلص الموضوع. كل هاي مقدمة يا عفو الله. يا عفو مش طبيعية. عم بحكي مقدمة بكفي صار لي ساعة تقريبا بصور. وافدونا الجدد. اوكي خلاص خلاص بس مقدمة. اوكي بس بابا هون كنت وصلنا لنهاية الفيديو. بداية كثير قوية وراح اكمل باللعب ان شاء الله. بس لازم اتأكد اشوف اذا امها ماتت ولا لا. انا على ذاكرتي لما لعبت الجزء الاول انها ماتت. فبدي اشوف وبنكمل القصة عشان انا اكون فاهم بالقصة اكثر. لا تنسوا اللايك اشتراك واستنوا ان شاء الله باقرب وقت راح نكمل اللعبة. مع السلامة.